بلوچستان کے شہر تحصیل خاران سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ انعام اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، خاران شہر میں صفائی کی ابتر صورتحال، جگہ جگہ کوڑا کرکٹ کے ڈھیر پڑے ہیں، جبکہ عید الاضحیٰ میں عید کی قربانی کے کچروں کو ٹھکانے لگانے سمیت شہر میں صفائی کی صورتحال کو بہتر بنانے کے لیے اقدامات کر رہے ہیں۔ اس حوالے سے ایم سی کے چیئرمین میر نور الدین نوشیروانی نے گدروشیا پوائنٹ سے خصوصی گفتگو کرتے ہوئے کہا۔ صفائی بارہ انشاءاللہ ما پوشی میٹنگ منعقد کنگا اور ہمیں ہرچی کہ پلان انت عید خاطرہ ہر انشاءاللہ ما ترتیب داتا۔ ایشی خاطر انشاءاللہ شہ عید سر ما ایک صفائی مہمی کنن تاکہ ہرچی کہ کچرے وغیرہ کپتے ایشان صاف کنن۔ عیدگاہ صفائی انشاءاللہ تعالی ما کوشش کنن، بندوبست کنن۔ دومی کہ است شمارا معلوم ہے کہ میونسپل کمیٹی ساری لاوارث بوتا، چونکہ ایشرا عوامی نمائندہ نہ بوتا۔ اور بدبختی ایش انت کہ ہر قدم کہ عوامی نمائندہ رونت، یہ میونسپل کمیٹی فنڈانا جاری نہ کنن، چونکہ میونسپل کمیٹی کہ چیف افسر انت، یہ بیچارہ سرکار ماتحت انت، یہ دیما گپ جت نہ کنن۔ اور عوامی نمائندہ کہ کاینت، تا لازمی وتی حقا لوٹنت، اور ہمیں حق انت، یہ ہمیں ہما حق انت کہ یک وقت و زمانگے چونگی اتت، تو چونگی مدہ ما کہ است ریونیو جنریٹ کو، اور ہما پیسہ نہ ما وتی شہر سرا خرچ کو۔ شاہی پد ایشرا وفاق ءَ کنورٹ کو جی ایس ٹی مدہ۔ تو ہر صوبہ آ شیئر ءَ دنت ہمائی ہما ریونیو جنریشن مطابق ءَ۔ نون اور پدا کہ است ہمیں پیسہ کائن صوبہ، پدا صوبہ کہ است ہما ڈسٹرکٹ آنے یا میونسپل کمیٹی آنے کہ ریونیو ایشان جنریٹ کو ہمائی حساب ءَ ایشان فنڈ دنت۔ تو بدقسمتی ایشان حق انت، آئی باوجود سال ہم اتت، سال ہم ضائع نہ اتت، ایشان باوجود 9.5 ارب روپی ایشان ہمیں لیپس کو۔ تو ساری ءَ زری گپ انت، ما ایکٹیو انکا نہ اتن، تو نوں موتی ہرچی کہ چیئرمین بلوچستان ءَ مچر ایکٹیو کرت، شاہی پد ما شتن احتجاج انکو کہ بشو میں 9.5 ارب ءَ را شما لیپس کرائیں، شما باید انشاءاللہ ہمارا بداتینو تاکہ عید ات، عید ءَ پد ما چیزی ڈیولپمنٹ کو، تاکہ علاقے تہ کار بوتیں، ما منتخب عوامی نمائندان مخلوق شما توقع کم۔ تو گڑا ما باز شرشور کو، الحمدللہ، اما وتی ہمیں فنڈ اتت، آئرا ما شاہ 5.5 ارب ءَ بہ 18 ارب ءَ سر کو، جدوجہد کو درائیں سنگتان، سیکرٹری فائنانس کرا، سیکرٹری لوکل گورنمنٹ کرا، منسٹر کرا، پدا آوان اپروو کو، الحمدللہ، ایشرا ما 18.5 ارب کو۔ انشاءاللہ شیشی و پد شمئے ملازمان تعداد و بڑی اور تنخواہ تے اضافہ و بی۔ چونکہ انچیں ہمیں کسانیں محدودیں فنڈ ہے کہ آئین تا انچیں ڈیلی ویجز ہیں، بیچارہ ملازم ہستن کہ پہ 15,000، پہ 10,000 بیچارہ ملازمت کنگان، تو زانے دورے تا گزارہ نہ بی۔ نو ما کوشش کنن کہ ایشانا چند تنخواہ نہ بڑھائنا تاکہ ایشانا ما دو ٹائم منگ کار گت کنن، صبح و شام۔ پرچہ کہ انچا لیبر اصول ہیں کہ 8 گھنٹہ کار کنگی۔ نو ہمیں کہ است کار کنن صبح صفائی ستھرائی کنن، 2 گھنٹہ، 1.5 گھنٹہ یا 2.5 گھنٹہ ہر کوتی ڈیوٹی کم پدا رو۔ نو ایشانا ما کوشش کنن کہ ایشانا دو شفٹا تقسیم کنن تاکہ 2 گھنٹہ صبح کار کنن، 2 گھنٹہ شام صفائی ستھرائی کار کنن۔ نو انچیں ضرور نہیں صرف بازار ہے تما سروسز بدین، محلہ ہستن انچیں، دیگہ اسٹریٹ ہستن انچیں، گلی ہستن کہ اودن ہم صفائی ضرورت ہیں۔ تو موتی عملہ را ہمیں تقسیم کنن اور کوشش کنن کہ انشاءاللہ عید ہرچی کہ معاملات ہیں گو عوام گزارش کنن کہ ایشان ہر یک وتی گسے دیما ما شانی کی، پرچہ میں عملہ کسان ہیں، محدود وسائل انت، میں مشینری کم ہیں۔ تو ہر یک کہ ما کوشش کنن کہ جاگہ پروپوز کنن کہ ہر یک کہ وتی ہما کچرے بی، ہمیں سادارانی ہرچی باقیات بنت، ایشان ہمودا اکٹھا بکن، یک جائش بکن تاکہ ہمیں عملہ آسانی سر شاد بزوریتش۔ اور دیگہ من پلان است کہ ہم وتی چیز ٹیم تشکیل دیں، کوشش ہمیش انت کہ وت گس گس برون، وتی ٹریکٹران باقاعدہ شاد دنا ہمیں ہرچی کہ ایشانی باقیات انت، سادارانی ایشانا گاڑی انت جمع بکننت اور سیدھا ہما کہ جاگہ انت ایشانی ہمودا ڈمپش کننت تاکہ مخلوق را پریشانی مہ بی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔